اے دوستو، تہاکوں میں ݙکھیندا پیا ہم موئے مبارک مقبرہ۔ تے ول اتھاں ہک دیہہ دا جئیں آکھیجے قبضہ ہا۔ اے جیڑھی شارک دی وٹی پئی ہے، جیندا 5 مݨ وزن ہے۔ تے ول اتھاں کے شیخ حمید الدین رحمت اللہ علیہ، او آئے، اتھوں او قبضہ چھڑوایو نے۔ تے ول ایندا ناں موئے مبارک رکھ ݙتو نے۔ اے قبر مبارک ݙیہدے پیو، تقریباً ہیں قبر دی جیڑھی ہے نا، پیمائش ہوسے تقریباً لگ بھگ 15 فٹ۔ بقایا دوستو، مکمل ویڈیو جیڑھا نا میݙے یوٹیوب چینل وکھرا ولاگر تے ݙیکھسو، او پوری تفصیل نال تساں ہک دفعہ ݙیکھو چاسو۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، کیا حال ہن؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سیٹ ہے؟ دوستو، اڄ دی جیڑھی سٹوری ہے نا، انٹرسٹنگ تھیوݨ والی ہے، توجہ رکھݨی ہے۔ میں ہیں ٹائم آ ڳیا مقبرہ قلعہ موئے مبارک۔ اے ݙیہدے پیو تساں، اے تقریباً رحیم یار خان کنوں کوئی 10 کلومیٹر دی دوری دے اتے اے علاقہ، اے مقبرہ ہے۔ اے جیڑھا تہاکوں میں پتھر ݙکھائے پہلے پہلے، او سامݨے پئے، اے ہک جن آ، دیہہ آ۔ ایں پتھر دا جیڑھا وزن ہے تقریباً 5 مݨ ہے۔ تے اینکوں سݙیندے ہن شارک دی وٹی، او سݙیندے ہن شارک دی وٹی۔ تے شارک دی وٹی جو سݙیندے ہن، اے ہے 5 مݨ وزن، ایندا 5 مݨ وزن آ۔ اے خوراک کھاندا ہا تول تے دیہہ جیڑھا اتھاں کے رہندا ہا، جیڑھا اتھاں دیہہ رہندا ہا، خوراک کھاندا ہا 5 مݨ ہک ݙینہہ دی۔ تے ول اتھاں کر اے تقریباً کوئی حضرت عیسیٰ علیہ السلام دے دور کنوں 100 سال پہلے دا اے مقبرہ ہے۔ ہک راجہ ہا، راجہ ڈھیر ہوندا ہا، ناں گھندن، مثال طور تے کوئی راجہ ساہنس آہدے ہن، اوں اپݨی ماء دی رہائش گاہ بݨوائی ہے مقبرہ۔ اے جیڑھا مقبرہ ہے، او اپݨی ماء دی رہائش گاہ واسطے بݨوایوسے مقبرہ۔ اوندا ناں ہا موہے۔ ول اے بعد اچ ایں مقبرے دے ناں موئے مبارک رکھ ݙتو نے۔ تے اتھاں ہک جوڳی وی مشہور ہا، او جیڑھا ہے، او علم ڄاݨدا ہا، کالا علم کریندا ہا، جیندی وجہ کنوں او اتھاں ایندا قبضہ ہا۔ اڳی تے ویندوں، تہاݙے نال ول ڳالھ کراں۔ اے دوستو، تہاکوں میں ݙکھیندا پیا ہم موئے مبارک مقبرہ۔ تے ول اتھاں ہک دیہہ دا جئیں آکھیجے قبضہ ہا۔ اے جیڑھی شارک دی وٹی پئی ہے، جیندا 5 مݨ وزن ہے۔ تے ول اتھاں کے شیخ حمید الدین رحمت اللہ علیہ، او آئے، اتھوں او قبضہ چھڑوایو نے۔ تے ول ایندا ناں موئے مبارک رکھ ݙتو نے۔ اے قبر مبارک ݙیہدے پیو، تقریباً ہیں قبر دی جیڑھی ہے نا، پیمائش ہوسے تقریباً لگ بھگ 15 فٹ ہوسے، 15 توں 20 فٹ لمبی قبر ہے۔ اے شیخ حمید الدین دی قبر مبارک ہے۔ تے بقایا وی انہیں دے خاندان دیاں وی قبراں ہن۔ تے اے جیڑھی تساں تقریباً کوئی 15 توں 20 فٹ لمبی قبر ݙیہدے پیو، شیخ حمید الدین دی قبر مبارک ہے۔ اے مقبرہ تقریباً موہے مبارک توں شروع تھیا، ول اتھاں شیخ حمید الدین سئیں نے اتھاں آ تے اپݨا دیرے ڈال ݙتو نے اتھاں کر۔ اتھاں مسلمان کیتو نے لوگیں کوں، اتھاں کر ہندو برادری ٻہوں زیادہ رہندی ہئی، تے ول اینکوں رنگ لڳ ڳئے۔ تے اے انہیں دی قبر مبارک ہے۔ تقریباً جیئیں تہاکوں آکھیم جو بے تقریباً 15 توں 20 فٹ لمبی قبر ہے، 15 توں 20 فٹ۔ تے اے مقبرہ جیڑھا اچا ہے، تقریباً دھرتی کنوں، تلے والی دھرتی کنوں تقریباً 100 فٹ اچا ہوسے اے مقبرہ۔ ٻہوں اچائی دے اتے اے مقبرہ ہے۔ اے بقایا تہاکوں اندرونی اے مسجد وی کھڑی، اندرونی مناظر ݙکھیندوں۔ تے بقایا دوستو، میݙے پیج وکھرا ولاگر کوں فالو کریسو تے یوٹیوب دے چینل کوں وی سبسکرائب کریسو۔ اے دوستو، ہݨ اساں دوبارہ تلے ویندے پیوں۔ جیئیں تہاکوں ݙسیم، تقریباً کوئی 100 فٹ اچا مقبرہ ہوسے موئے مبارک۔ تے تساں جیڑھی قبر مبارک ݙٹھی وے، تقریباً 15 توں 20 فٹ لمبی قبر ہے، 15 توں 20 فٹ لمبی قبر ہے۔ تے اے تلے جیڑھا پتھر پیا ہا، 5 مݨ وزنی پتھر ہے، 5 مݨ وزنی۔ تے اے دیہہ ہے جیڑھا اے خوراک کھاندا ہا، اونکوں او شارک ڳݨدے ہن۔ تے اے پوڑیاں ایاں چڑھیندیاں ہن، چڑھیندیاں ہن۔ تے تقریباً جیاں تہاکوں ݙسیاں، اے ݙیہدے پیو سو آبادی 100 فٹ، 100 فٹ اچا ہے مقبرہ ہے موئے مبارک۔ رحیم یار خان کنوں تقریباً کوئی 10 کلومیٹر دی دوری تے۔ ٻہوں ہی خستہ حال ہے، ہݨ تاں اے تباہ تھی چکی ہے، جیئں کیجے ترٹیا پھٹیا پئے سارا مکمل طور تے، جیئں کیجے ٻہوں ہی اچی عمارت ہے۔ اے شیخ حمید الدین رحمت اللہ علیہ او آ تے اتھاں کر اپݨے ڈیرے ڈالیو نے تے ایں مقبرے کوں جیڑھی ہے نا، رونقاں بحال تھی ڳیاں۔ اتھاں کر آ تے ڈھیر سارے انہیں مسلمان کیتے بندیاں کوں جیڑھے ہندو ہن۔ تے اے اساں تلے آ ڳئے سے، ݙیہدے پیو اتنا اچا ہے مقبرہ۔ بقایا دوستو، میݙے پیج وکھرا ولاگر کوں سبسکرائب کریسو تے بیل آئیکن کوں دبا چھوڑیسو۔ نان تھی ڳیا، دستان تھی ڳیا، قیمہ تھی ڳئی، چکوری، چکوتے سارے۔